أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. صدق الله العظيم. تحفیظ القرآن کے نئے سبق کے ساتھ فقیر محمد مسعودی آپ کی خدمت میں حاضر ہے۔ آج ہم انشاءاللہ بیٹی ربیہ سے سورہ قلم کا جو گزشتہ سبق تھا وہ ہم سنتے ہیں، اور اس کے بعد وہ بیٹی نیا سبق پڑھے گی، اور اس کے بعد انشاءاللہ العزیز ہم ساتھ ترتیل کی مشق کریں گے، قرات کی انشاءاللہ العزیز۔ تو آئیے بیٹی سے سنتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ماشاءاللہ، بیٹا سناؤ، سبق سناؤ آج کا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم وہ املی زیادہ لمبا ہو گیا، وَأُمْلِي لَهُمْ، وأملي لهم زیادہ لمبا ہو گیا نا، وَأُمْلِي لَهُمْ، لی لَهُمْ، وأملي لهم إن كيدي متين۔ کئی دی بھی زیادہ، جتنا کئی اتنا دی، کئی دی متین، إن كيدي متين۔ وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِينٌ، وأملي لهم إن كيدي متين۔ أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو دیکھو جتنا نا اتنا دا، اذ نادا، اذ نادا یہ غلط ہوتا ہے، اذ نادا وهو مکظوم، إذ نادى وهو مكذوم۔ اتنا ہی ہے۔ جی چلو آگے پڑھتے ہیں۔ لو، کھول لیا قرآن پاک، اوپر سے دیکھ لو۔ جی لولا، یہاں مد ہے، نظر آ رہی ہے نا؟ جی لولا ان تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم۔ جی لولا أن تداركه نعمة من ربه لنبذ من بالعراء۔ ربه، ہاں کھڑی دیر ہی، دھیان رکھا کرو ان چیزوں کی طرف۔ من ربه لنبذ بالعراء وهو مذموم۔ سارا سبق آپ ریکارڈ کیا کریں، یہ حفظ کا بھی۔ اچھا، جی فاجتباہ ربہ فجعلہ من الصالحین، فاجتباه ربه، ہو کو لمبا ہو گیا، یہ فاجتباہ کی ہو کو لمبا نہیں کرنا، ربہ کی ہو کو لمبا کرنا ہے، فجعلہ کو بھی۔ پھر سنو، فاجتباہ رب
ربه فجعله من الصالحين. فاجتباه ربه अभी भी लंबा हो गया. فاجتباه ربه فجعله من الصالحين. फिर पढ़ो. فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم. بأبصار صا फुल साउंड है, साद में मोटी आवाज होती है. بأبصارهم لما سمعوا الذكر. بأبصارهم لما سمعوا الذكر. ويقولون إنه لمجنون. ويقولون إنه لمجنون. وما هو إلا ذكر للعالمين. وما هو إلا ذكر للعالمين. फिर सुनाओ लौला. लौला पढ़ो, रिपीट करो ना. لولا أن تداركه نعمة من ربه मिर पे देर नहीं लगानी. मिर ربه لنبذ بالعراء وهو مذموم. فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. وما هو إلا ذكر للعالمين. अच्छा पढ़िए फिर आगे. औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम. मश्क करते हैं. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला. जी. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى.
अलम यजिदक यतीमन फआवा ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث अब आप उस तरह पढ़ें जिस तरह महफिल में पढ़ते हैं, औज़ बिल्लाह पढ़कर, बिस्मिल्लाह पढ़कर, फिर वो दुहा को पूरा करके फिर बिस्मिल्लाह पढ़ के सार सूरह कौसर को जॉइंट करें। मैं नहीं बोलूंगा दरमियान में, मैं देखना आपकी मिस्टेक तो नहीं होती। पढ़िए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ما شاء الله। ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى जी ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى जी وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر जी وأما بنعمة ربك فحدث अच्छा, इसको पता है जॉइंट कैसे करना है? मैं भी आपको जॉइंट करके बताता हूँ। फहद्दिस को आगे मिलाना है। वअम्मा बिनिअमति रब्बिक फहद्दिस बिस्मिल्लाहिर रहमानिर रहीम
أعطيناك الكوثر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر. شاباش. آگے پڑھیے فصلی لربک وانحر. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق اللہ العظیم. صدق الله العظيم. ماشاء اللہ ماشاء اللہ. درس تحفیظ القرآن کا آج کا لیسن ختم ہوتا ہے. انشاءاللہ دوبارہ نئے لیسن کے ساتھ آپ کی خدمت پہ حاضر ہوں گے. فقیر محمد مسعودی یو کے سے اور اسکاٹ لینڈ سے بیٹی ربیہ آپ سے اجازت چاہتے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.